شامتان بخیر باشد تماشاگران عزیز. گزارش مستقیم ما از بازی‌های دور چهارم چمپیونات تاجیکستان آید به فوتبال میان دستای لیگ اولی ادامه دارد و این لحظه ما و شما بازی میان دستای رگرتدز و روشن را یک جای تماشا خواهیم کرد. اینجا باشد ورزشگاه تالکو آرینای شهر ترسونزاده است. دستای رگرتدز اولین بازی را اکنون در میدان خانگی در حضور مخلصان خویش برگزار میکند و البته چند لحظه پیش در همین ورزشگاه بازی میان دسته حوصلات و بخش نیز انجام یافت که آنجا بازی این دو دسته با نتیجه مساوی 1-1 خاتمه یافت و از سایت دسته حوصلات باز هم اسلام زهیرов بازیگری که در دور گذشته با اصول قیچ یکی از گل‌های بهترین را در تاریخ لیگ اولی به ثمر رسانیده بود، باز هم یک گل زیبا به ثمر رسانید. بیرون از جریمه گاه با یک ضربه استواری خود توپ را به دروازه بخش زد و حوصلات توانست که 10 نفره مقابل بخش مساوی بازی کند. و همچنین تماشاگران عزیز در دور چهارم الکی دو بازی دیگر دیروز برگزار شده بودند که آنجا کلوب مرکزی ورزشی ارتش و برخچی با نتیجه مساوی 3-3 بازی کردند. آنجا نیز یک بازی سرگل، یک بازی بسیار هم جالب بود دیدنی بود و کلوب مرکزی ورزشی ارتش مساوی کرد و تا هنوز شکست ناپذیر این دسته باقی میماند. دسته هولبو که شکست ناپذیر بود از دروازه اش گل نمیگرفت، دیروز از اسقاط با حساب بزرگ 2-5 شکست خورد و یک بار 5 توپ را از داخل دروازه بیرون آورد و اولین باخت خود را در تاریخ خود در لیگ اولی به قید گرفت که این دسته بار اول حالا در لیگ اولی بازی کرده است. امروز حوصلات و بخش مساوی کردن گفتیم و همچنین رگرتدز و روشن بازی میکنند و بعدا پگاه دو بازی دیگر به نقشه گرفته شده است که اونجا خوجند و است روشن، دربی ولایت سوخت و پنچیر و استقلال بازی های خود را در دور چهارم برگزار میکنند. هم مخلصان دسته روشن هم مخلصان دسته رگرتدز را در ورزشگاه تالکو آرینا میبینیم. البته امروز مخلصان در ورزشگاه تالکو آرینا زیاد هستند که البته بیشتر آنها مخلصان دسته رگرتدز خواهند بود. آنها تشنه بازی های دستشون در ورزشگاه خانگی هستند و امروز نیز در ورزشگاه خانگی که دستشون اولین بازی را برگزار میکند میبینیم که چگونه دستشون را دستگیری میکنند و دسته آنها نیز چگونه بازی خواهد کرد. اگر تماشاگران عزیز یک به جدول مسابقه هم نظر افکنیم با گزارش شدن 3 دور بازی ها و همچنین 3 بازی که در دور چهارم برگزار شد، حالا کلوب مرکزی ورزشی ارتش پس از 4 بازی 2 غلبه 2 مساوی دارد و با کسب 8 امتیاز در زینه اول است. بخش اسقاط این دسته نیز متناسباً در زینه دوم سوم هستند که بخش 8 امتیاز دارد، اسقاط 7 امتیاز. دسته رگرتدز باشد حالا در زینه هشتم است، در 3 بازی برگزار کرده این دسته 1 غلبه 1 مساوی 1 باخت دارد، 4 امتیاز دارد. دسته روشن باشد این دسته نیز در زینه هفتم است و آنها نیز در 3 بازی برگزار کرده 1 غلبه 1 مساوی و 1 باخت دارند و 4 امتیاز دارند. عموما هر دو دسته متناسباً در زینه هفتم و هشتم هستند و امروز نتیجه که این دو دسته به قید میگیرند میتواند که موقعیت دسته ها را در جدول مسابقه باز هم تغییر بدهد. حالا هم بازیگران دسته رگرتدز هم بازیگران دسته روشن آماده‌اند بهر به میدان برآمدن. البته دسته روشن نیز شاید در دورهای آینده بازی‌های خود را در میدان خانگی برگزار کند، چون که طبق آن خبرهایی که ما در دست داریم ورزشگاه خانگی دسته روشن ورزشگاه کلوب آرینا نیز حالا برای قبول بازی‌ها آماده شده ایستاده است. در دور گذشته یک بازی بیرون از شهر دوشنبه برگزار شد تماشاگران عزیز که آنجا در ورزشگاه دسته روشن آرینا واخوری صورت گرفته بود و اکنون می‌بینیم که این دور باز دو بازی بیرون از شهر دوشنبه برگزار می‌گردد که دو بازی را در ورزشگاه تالکو آرینا شهر ترسونزاده می‌بینیم و شاید در دور آینده باز هم همه دسته بازی خانگی خود را در میدان خانگی برگزار کنند، چون که در 3 دوره مسابقه ما دیدیم که اکثر بازی‌ها در ورزشگاه مرکزی شهر دوشنبه برگزار شدند. بنابر آماده نبودن ورزشگاه خانگی دسته ها آمادن بازیگران دسته رگرتدز بازیگران دسته روشن. امروز یک بازی جالب، یک بازی دیدنی، یک بازی سرگل ما و شما را از اجرای این دسته ها انتظار است و یک شما را دعوت به میان میاریم تماشاگران عزیز تو بازی میان دسته رگرتدز و روشن را یک جویه با ما تماشا کنید. حالا فوتبال بازانی هر دو دسته را که عضو ورزشگاه میشوند یک جویه استقبال میگیریم. امروز کمیسر بازی دسته رگرتدز و روشن عبدالله ساقیف است که بازی صدم خود را به حیث کمیسر
доир хоҳад кард. ба майдон мебароянд бозигарони дастаи Регартадаз ва Равшан ва пас аз ба майдон баромадани бозигарон суруди миллии ҷумҳурии Тоҷикистон садо медиҳад. мо шумо низ суруди миллиро гӯш меандозем ва баъдан боз гузориши мустақими хешро аз варзишгоҳи Талко Арена аз бозии милли дастаи Регартадаз ва Равшан дар даври 4-уми Лига Олӣ идома медиҳем. моро ҳамроҳӣ кунед. тамошобинон азиз, гузориши мустақими хешро дар варзишгоҳи Талко Арена шаҳри Турсунзода аз бозии милли дастаи Регартадази шаҳри Турсунзода ва Равшани шаҳри Кӯлоб идома медиҳем. ин бозии даври 4-уми Лига Олӣ аст ки ин ду даста бо ҳамдигар бозӣ мекунанд ва имрӯз дастаи Регартадаз ва Равшан бозии 40-уми худро дар Лига Олӣ баргузор мекунанд. қаблан ин ду даста дар Лига Олӣ 39 бозӣ бо ҳамдигар доштанд ки он ҷо 21 ғалаба ба фоидаи дастаи Регартадаз, 10 натиҷаи мусовӣ ва 8 ғалаба ба фоидаи Равшани шаҳри Кӯлоб аст. ду бозие ки мавсими гузашта Регар ва Равшан доштанд, он ҷо дар майдони хонагии дастаи Регартадаз Равшан тавониста буд ки бо ҳисоби 1-0 музаффарият ба даст орад ва бозие ки дар шаҳри Кӯлоб дуэр шуда буд, он ҷо бо натиҷаи мусовӣ 1-1 хотима ёфта буд. ва акнун мебинем ки дар мавсими имсола дастаҳо чӣ гуна бозиҳоеро ба қайд мегиранд ва мебинем ки ин мавсим низ аллакай пас аз он се давре ки баргузор гардид, бисёра мо шоҳидии бозиҳои ҷолибу диданӣ аз иҷроиши дастаҳо гардида истодаем. ин ҳам Тоирҷон Муминов аст, сармураббии дастаи Регартадаз ки ба ҷои Зайниддин Раимов ин мавсим дастаро ба дӯш гирифт ва ҳамчунин акнун Тоирҷон Муминов бо Регартадаз ин мавсим дар мусобиқаи бонуфузи Лигаи Чемпиони Дуюи Осиё иштирок мекунанд ки он ҷо дастаи Регар албатта дар марҳилаи интихобӣ бозӣ хоҳад кард ва барои Тоирҷон Муминов, барои Регартадаз ҳоло дар пеш бозам як имтиҳони ҷиддии интизор аст ки даста бори аввал бозии худро дар Лигаи Чемпиони Дуюи Осиё баргузор мекунад. дастаи Равшан низ соли гузашта аввалин иштироки худро дар Лигаи Чемпиони Дуюи Осиё баргузор кард. ин мавсим дастаро мутахассиси рус Дмитрий Черишев ба ӯҳда гирифт ба ҷои мутахассиси эронӣ Масуд Назарзода ва Равшан ин мавсим акнун дар Лигаи Чемпиони Дуюи Осиё нест. ин даста соли гузашта ягона дасте аз кишвари мо буд ки тавонист ки як ғалаба дар ин мусобиқаи бонуфузи Осиё ба даст орад. бо ҳисоби 2-0 Алвақаро дар Қатар шикаст доданд. дастаи Равшан Истиқлол бошад он ҷо ягон пирӯзӣ надошт ва ин мавсим Регартадазу Истиқлол дар ин мусобиқаи бонуфузи Осиё дар Лигаи Чемпиони Дуюи Осиё кишвари моро муаррифӣ хоҳанд кард ки он ҷо ҳар натиҷа, ҳар гол метавонад ки ба раддабандии бошгоҳи мо таъсири худро расонад то дар мавсимҳои оянда боз ҳам дастаҳои мо дар ин мусобиқаи бонуфуз иштирок кунанд. масалан ин мавсим ки дастаҳои мо натиҷаи хуб нишон надоранд, пас дар соли 2026 танҳо як дастаи мо дар лигаи дар ҷоми даъвати Конфедератсияи футболи Осиё иштирок мекунад ки он ҳам дастаи ғолиби
داوری لیگ عالی خواهد بود. همه چیز برای آغاز بازی آماده است. دسته روشن با پیراهن‌های سفید و دسته ریگارتاداس با پیراهن‌های سرخ بازی میکنند. شروع غوغای مخلصان نیز در ورزشگاه تالکو آرینا اینجا به گوش میرسد و آغاز می شود بازی میان دسته ریگارتاداس و روشن پس از آنکه صدای شکی داوری بازی اینجا بلند شد. بیاید زود تماشاچیان عزیز به هیئت دسته متوجه میشیم و بعدا باز ایدی دیگر جزئیات بخوری امروزه به شما خواهیم گفت. و حالا آغاز میکنیم از هیئت دسته میزبان دسته ریگارتاداس. در خط دروازه بازی میکند مانوئل ترسور. دیگر بازیگران رقم 4 کاپیتان دسته بختیار کلندروف، رقم 5 قاسم اوسومن، رقم 66 اسیلبک تیمیروف، رقم 27 دلیر امام نظرов، رقم 44 جوزف فیومبا، رقم 8 سید مختار عظیمов، رقم 13 نوزیم بوبوجونов، رقم 11 فریدون دولتов، رقم 9 کوادو فریمپونگ، رقم 22 سمندر قادیروف. سرمربی دسته ریگارتاداس متخصص محلی طاهرجان مومینوف. هیئت دسته روشن چونین است. در خط دروازه رقم 55 یوگنی گریتسنکو، همچنین کاپیتان دسته. دیگر بازیگران رقم 26 اندری مارکوویچ، رقم 23 علی جان کرامتالله زاده، رقم 74 سوربون غیاسوف، رقم 14 بختاوری خورشید، 8 عبدالرحمن نوزیموف، 9 عزیزبک حییتوف، 98 الکسی گلوانی، 21 شریدین بوبویوف، 25 آیانوالی اولاولووا، 11 شودی مرودوف. سرمربی دسته روشن متخصص روس دیمیتری چریشف. داوران بازی امروزه داوری اساسی رستم نورماتوف از شهر دوشنبه است. در کنار او با کمک میکنند حمزه شایمردانوف از ناحیه خراسان و شریف بک نوردینوف از شهر دوشنبه. داوری چهارم باشد مهربان شمسیدینوف از شهر دوشنبه. داورانی که در حجره ور هستند نصرالله کبیروف از شهر نورک با همراهی همشهری خود اسماعیل نورالیوف. داوری که باعث لحظه های تکرار را پیشنهاد کننده در حجره ور این زحل خوجانظرov است که علاقه تجربه کار در بازی های بیرون از کشوران نیز حالا علاقه در اختیار دارد. شورای شما باشد. من فریدون سفرزاده هستم و حالا باید به اولین وضعیت استانداردی و خوری امروزه متوجه میشیم که برای بازیگران دسته روشن به میان آمده است. عبدالرحمن نوزیموف پرتابی و به داخلی جریمه اینجا به توپ رسیده نمیتوانند بازیگران دسته روشن و این حالت از بین میرود. دروازه‌بان دسته ریگارتاداس مانوئل ترسور باشد. اکنون از خط دروازه توپ را به بازی خواهد درآورد. فرصت بود برای عزیزبک حییتوف اما به توپ نرسید. بازیگری که موسم گذشته بسیار هم فعال بود در هیئت دسته روشن و این موسم گشتنی که سر و صدا بودند که دسته را ترک میکند و بعدا باز متوجه شدیم که عزیزبک حییتوف با دسته روشن شرطنامه نو امضا کرد. باز این موسم شرفی دسته را حمایت میکند. همچنین عزیزبک حییتوف بازیگری تیم ملی تاجیکستان نیز است. از اوتو به بازی درآورده می شود از جانب اندری مارکوویچ، بازیگری که باعث دفاعگری هجومکار در کنار راست بسیار هم فعال است در هیئت دسته روشن. اگر با سه بازی دسته روشن متوجه شویم در دور اول، دور دوم و دور سوم. در دور اول دسته روشن با ایست روشن مساوی کرد. آنجا دروازه‌بان دسته یوگنی گریتسنکو کارت سرخ گرفت و جوی همین کارت سرخ با بازی دسته روشن تاثیر خود را گذاشت که آنجا نتیجه مساوی به قید گرفته شد. از هیئت دسته روشن آنجا اولین گل را در موسم نوی لیگ عالی به ثمر رسانید آیانوالی اولاولووا، بازیگری که این موسم با صف دسته روشن همراه شد و در خط حمله بازی میکند. و بعدا دسته روشن در دور دوم با اسخط بازی کرد. آنجا با حساب 1-0 از بونتورون شکست خوردند شیرونی کولوب و آنجا گل غلبه آور را برای دسته اسخط به ثمر رسانیده بود اسدبک مختوموف در دقیقه 83 و آنجا ببینید که 10 نفره دسته اسخط توانست که روشن را شکست بدهد. این اولین باخت دسته روشن در موسم امساله لیگ عالی بود و در دور سوم باشد. روشن دروازه خوجان را گلباران کرد و با حساب
бузурги 4-1 музаффарият ба даст овард. Дар сайти Равшан онҷо Шеридин Бобоев дубл кард, як голи дигарро ба самар расонид. Аянвале Олаулува ки ин ҳам голи дуюми бозигари мазкур дар мавсими имсолаи Лига Олӣ буд ва як голи дигарро бошад Азизбек Аитов аз зарбаи пеналти ба самар расонид ва акнун имрӯз бо Металлургчиони Турсунзода бозӣ карда истоданд дастаи Равшан ва мебинем ки чӣ натиҷа ба қайд гирифта мешавад. Дастаи Регартадас бошад. Тамошобинони азиз, дар даври аввал бо мушкилӣ тавонист ки бар тими Бархши Ҳисор пирӯзӣ ба даст орад. Онҷо гарчанде ки дар ҳамон бозӣ 3 корти сурх нишон дода шуд ва дастаи Бархши 9 нафара бозӣ кард, Регартадас 10 нафара, аммо дар лаҳзаҳои охири бозӣ бо голи задаи Ҷаҳонгир Эргашев Регартадас тавонист ки пирӯзӣ ба даст орад, соҳиби 3 имтиёз гардад, аввалин ғалабаро дар мавсими нав ба қайд гирад. Дар даври дуюм бо қаҳрамони феълӣ бо Истиқлоли Душанбе бозӣ кард дастаи Регартадас ки бо ҳисоби 2-1 шикаст хӯрд. Онҷо ягона голи Регартадасро Эммануэл Фримпонг зад, гарчанде ки барои Фримпонг дар идома фурсатҳои хуби голзанӣ буданд, аммо аз онҳо истифода карда натавонист. Бозии Регартадас низ онҷо бад набуд, аммо даста мувоҷиҳ шикаст шуд ва аввалин бохтро ба қайд гирифт. Дар даври сеюм бошад Регартадас бо Палангони Вахш мусовӣ кард ва онҷо бошад Нозим Бобоҷонов ягона голи Регартадасро ба самар расонид ва Вахш бошад натиҷаи мусовиро ба қайд гирифт ва ҳатто ҳанӯз шикастнопазир дар мавсими имсолаи Лига Олӣ аст ва дар қатори Истиқлолу дигар дастҳо ин мавсим Вахш низ даъвои қаҳрамонӣ карда истодааст ва мебинем ки ҳоло оғози мавсим аст ва то анҷом чӣ гуна натиҷаҳо ба қайд гирифта мешаванд, кадом даста қаҳрамон мешавад, кадом даста боз дар мусобиқаҳои дигар, масалан дар ҷоми Тоҷикистон натиҷаҳои хубро ба қайд мегирад. Умуман дастаи Истиқлол ин мавсим аллакай ҷоми Федератсияи футболи Тоҷикистонро ба даст овард. Дар финал бар тими клуби марказии варзиши Артиш зафар ёфт. Тими шаҳри Душанбе ин мавсим омодагиҳоро дар дохили кишвар барои мавсими нав дид. Дастаи Регартадас бошад дар Тошкан барои мавсими нав омода шуд ва маҳз дар ҷоми Федератсияи футболи Тоҷикистон Истиқлол ин дастаро аз идомаи мусобиқа бенасиб кард. Равшан бошад ин даста низ омодагиҳоро дар дохили кишвар барои мавсими имсола доир кард. агар мо ба бозии санҷиши дастаи Регартадас ҳам як назар афканем, тамошобинони азиз ки давоми 2 ҳафта дар шаҳри Тошкан баргузор кард, онҷо чунин натиҷаҳо ба қайд гирифта шуда буд. ҳоло бояд ба ҳамин ҳуҷуми дастаи шаҳри Турсунзода мутаваҷҷеҳ мешавем ки тавассути канори чап буд, аммо муваффақ нашуд дар ҳамин фурсат Самандар Қодиров. ҳуҷуми дастаи Равшан, фурсат ҳаст барои ҳамлагари дастаи Равшан, барои Аянвале Олаулува. аз пой афтид бозигари мазкур, аммо довар ба ҳеҷ қоида вайронкунӣ инҷо ишора намекунад. бибинед ки чӣ гуна фурсат буд барои Аянвале ва дар мубориза бо Бахтиёр Қаландаров муваффақ нагардид. фишор меоранд бозигарони дастаи Равшан. умуман агар мо гуфтем ба бозиҳое ки дастаи Регартадас дар Тошкан дошт, бозиҳои санҷишӣ, онҷо чунин натиҷаҳо ба қайд гирифта шуда буд. дастаи Регартадас охирин бозии худро муқобили дастаи Сурхони Ӯзбекистон доир кард ки онҷо бо ҳисоби 3-1 ба фоидаи тими Сурхон анҷом ёфт. ягона голро Ҷаҳонгир Эргашев аз сайти дастаи Регартадас зад ва дар ин миён дар 5 бозии дӯстоне ки Регартадас дошт, боз бо Динамои Самарқанд бозӣ кард ки онҷо бо ҳисоби 4-0 шикаст хӯрд. ҳамчунин Металлургчион бо тими Машъал бозӣ карданд ки онҷо бо ҳисоби 1-0 пирӯзӣ ба даст оварданд. аз Шуртони Ӯзбекистон бо ҳисоби 2-0 мағлуб шуданд. дар бозии дигар Иртиши Қазоқистонро онҷо бо натиҷаи мусови 1-1 бозӣ карданд ва дар даври охир гуфтем аз Сурхон бо ҳисоби 3-1 шикаст хӯрданд. умуман аз 8 то 28 феврал Регартадас дар Тошкан ҷамъомади таълими тамринӣ доир кард ки ин омодагии ин даста барои мавсими нав маҳсуб мешуд ва умуман Регартадас ин мавсим якчанд бозигарони ҷадидро низ ба ҳайати худ ҷалб кард ки яке аз инҳо беҳтарин ҳамлагар дар мавсими гузаштаи чемпионати Тоҷикистон Ҷаҳонгир Эргашев аст ки аллакай
هم در بازی که در توشکان دوش رگرتداز از خود درک داد و هم در موسم امسال لیگ اولی توانست ایسور است که سایتی دست رگرتداز علاقه مشرف به زدن گل شود و ماس در بازی اول او اولین گلی دست رو در موسم به ثمر رسانید و اولو در حیط ذخیروی است جهانگیر ارگاشف. روشن باشد بازی دوستانه رو با دستاوی داخلی دایر کرد آنجا در همه آن بازی البته توانست که پیروزی نیز به دست آورد. فشار میارند بازیگران دست روشن و این فشارات هنوز بدون نتیجه است و تا هنوز حساب در بازی رگرتداز و روشن گشوده نشده است 0-0. هم رگرتداز هم روشن از جمله دستهایی هستند که مخلصان زیاد دارند و امروز نیز در ورزشگاه مخلصان هر دو دسته را دیده استیم که دسته خود را دستگیری کرده است. گرچه که شماره آنها کم است اما بودن آنها در ورزشگاه دستگیری آنها به فوتبال بازان توجیه بازم یک روحیه خواهد بخشید و همین هم است که دوام سال گذشته و امسال از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی آزمون بهترین مخلص سال راه اندازی گردیده است که سال گذشته مخلصان دسته ایست روشن بهترین مخلص اعتراف کردند و این موسم نیز باز هم جایزه پولی این آزمون بیشتر کرده شد و این هم باز به مخلصان هر یک دسته امکان میدهد که با آداب و رفتار نمونوی با دستگیری خوبی خود به دسته‌هایشان توانند که هم دسته خود را دستگیری کنند و هم توانند که صاحب جایزه پولی ها شوند و در آزمون بهترین مخلص سال البته مقام های نمایان را که آنجا زینه یکم دوم سوم است اشغال نمایند. از اوتو به بازی در واده می شود از جانب بختاوری خورشید. این بازیگر نیز از سایت دسته روشن یکی از بازیگران فاول هم در موسم گذشته و هم در موسم امسال است. از پای افتاد بازیگر دسته رگرتداز دوباره به چیزی اشاره نمیکند. هجوم دسته روشن بسیار هم خوب توپ در اختیار بازیگران دسته روشن است. سواسه کناری راست شریدین بابایف پسی و خفا. شریدین موسم گذشته در حیط اوسیلات بود پس از اوسیبی که داشت اکنون دیگر بار توانست که در موسم گذشته خود را برقرار کند و در حیط اوسیلات بسیار هم بازی خوب داشت و این موسم بر روشن گذشت و اگر رود این موسم در روشن که علاقه 2 گل دارد در حساب و باز هم در میدان از خود هنر و مهارتی بالا نشان میدهد باز شاید تواند که توجه دیگر دسته را به خود جلب کند و آنجا کارنامه‌اش را ادامه هم دهد. بختیار قلندروف برطرف کرد. بختیار قلندروف بهترین دفاعگر موسم گذشته در لیگ اولی است که موسم گذشته با دسته رگرتداز توانست که جام تاجیکستان را به دست آورد و آنجا آنها در فینال بر خوجان ظفر یافته بودند. بار اخیر سال گذشته ماه ایون دسته روشن توانسته بود که در میدان خانگی دسته رگرتداز پیروزی به دست آورد که آنجا با حساب 1-0 ظفر یافته بود. دسته رگرتداز باشد بار اخیر در میدان خانگی خود مقابل دسته روشن ماه ایون سال 2016 پیروزی به دست آورده بود که آنجا با حساب بزرگی 5-0 رگرتداز روشن را شکست داده بود و عموما ببینید که قریب 10 سال می شود که دسته رگرتداز در میدان خانگی نمیتواند مقابل روشن پیروزی به دست آورد. در این میان بازی که رگرتداز در خانه داشت مقابل روشن با حساب 0-1 مغلوب شده است. نتیجه مساوی را به خط گرفته است. با نتیجه مساوی 1-1
که اونجا البته مساوی و باختا در حساب داشت دسته ریگارتا دست. هر دو دسته بازی برابر نشان داده ایستادند و نسبت به بازیگرانی دسته ریگارتا است می‌بینیم که توجه دسته روشن بیشتر به خط حمله است و آنها بیشتر کوشش کرده ایستادند. از اوت بختاور خورشید توپ رو با بازی می‌درارد. همچنین تماشابینان عزیز بهترین های ماه مارت نیز در لیگ اولی انیق شدند. سرمربی دسته هولبوک نوحه وسه جلالالدین مجیدوف بهترین مربی ماه مارت در لیگ اولی دانسته گردید. هولبوک در 3 بازی اولی موسم 7 امتیاز به دست آورده. تو بازی با اسقاط آنها در داخلی دروازه خود گل نگرفته بودند، شکست نخورده بودند، اما در بازی با اسقاط یک بار 5 تا از داخلی دروازه گرفته با حساب بزرگ 5-2 شکست خوردند. و تیم نوحه وسه در ماه مارت دسته پنجشیر را با حساب 2-0 شکست داد. سروشان را با حساب 1-0 مغلوب کرد و با کمی و نتیجه مساوی بدون گل را به خرید گرفته بود. و جایزه داران ماه در لیگ اولی کشور مکافات پولی در حجم 3000 سومانی را دریافت خواهند کرد که در موسم امسال اولین مربی که این جایزه را به دست آورد محض مربی دسته هولبوک جلالالدین مجیدوف بود. بهترین بازیگر این ماه باشد منوچهر جلیلوف. بهترین نشانزن در موسم گذشته اعتراف کردید که در 3 بازی در ماه مارت در حیات استقلال در هر 3 بازی پیام توانست که به زدن گل دست یابد. و در ماه مارت منوچهر جلیلوف در 3 بازی در حیات استقلال پیام به زدن 3 گل دست یافت. گفتیم منوچهر در دور اول به دروازه خوجند گل غلبه آورد، در دور دوم به دروازه ریگارتا از ضربه پنالتی و در دور سوم به دروازه اوسیلوت گل زده. حالا بهترین نشانزن محسوب می شود. موسم گذشته منوچهر جلیلوف بهترین بازیگر سال و بهترین نشانزن لیگ اولی دانسته شده بود. و پس از 3 دور حالا استقلال 7 امتیاز دارد و روز 6 اپریل با پنجشیر بازی میکند و جایزه بهترین بازیگر ماه مارت را اولین شده در موسم امسال منوچهر جلیلوف به دست آورد. دستگیری مخلصان بیشتر می شود. ببینید که مخلصان دسته روشن نیز حالا در یک سکتوری معین ورزشگاه چگونه دستشون رو دستگیری کرده ایستادند. هجوم دسته ریگارتا دست توسط کناری راستی میدان پرتاب به داخل جریمه گاه فرصت پیدا می شود برای دسته شهری ترسونزاده و اینجا به توپ رسیدن نمیتواند حملهگر این دسته. بسیار هم فرصت خوب بود برای فریمپونکو ادوا بازیگری که موسم گذشته شرف ریگارتا از رو حمایت میکرد. بسیار هم یک هنرنمای شایسته داشت و این موسم نیز سالو در حیاتی دسته ریگارتا است. یوگنی گریتسنکو از خط دروازه توپ را به بازی می‌درآورد. هجوم دسته روشن از موقع خویش بیرون می‌شود. مانوئل ترسور ضربه با مرکزی میدان بود. شریدین بابویف توپ را به روشن برمیگرداند. هجوم دسته روشن ادامه می‌یابد توسط کناری چپ میدان و اینجا اکنون برطرف می‌کند همین فرصت را. بازیگر دسته ریگارتا است اسیلبک تیمیروف بود. بختاور خورشید باز هم از توپ را به بازی می‌درآورد. فهم با جوزف توپ را زد از میدان بیرون کرد. باز هم اوت به فایده دسته روشن.
و این ضربه که بود از جانب بازیگران دسته روشن بلندتر از دروازه اکنون میدان را ترک میکند. اندری مارکوویچ بود که ضربه زد. اکثر بازیگرانی که دسته روشن در ترانسفری امسال باید خود جلب کرد، اکثر آنها با خواهش خود سرمربی دسته دیمیتری چریشف که آنها را به دسته روشن دعوت کرد باید جلب کردن. شریدین بابای فرصت است برای بازیگران دسته روشن و اینجا اکنون مانوئل ترسور میتواند که همین حالت را برطرف کند. بسیار یک فرصتی خوب بود برای بازیگران دسته روشن. ببینید که چگونه توسط کناری راستی میدان هجومی دسته رو اندازی گردید. شریدین بابایف بسیار یک پاسی خوب انجام داد و اگر اونجا مانوئل ترسور نمیتونست که همین حالت رو برطرف کند، پس اولاولو و ایانواله امکانیت برای پیدا میشد تا تواند که حساب رو کشوید. تا هنوز حساب در بازی میان دسته ریگرتداز و روشن گشوده نشده است، 0-0. تا همین لحظه میبینیم که هم ریگرتداز هم روشن در میدان قوه برابر دارند و هر دو دسته بازی برابر نشان داده ایستادند. ضربه جریمه به فایده دسته ریگرتداز. باید متوجه میشویم اینجا همون بازیگرانی که در کرسی احتیاطی دسته ریگرتداز بودند با ما شما نشان داده شد. بدون نتیجه. فشار میران بازیگران دسته میزبان. اختیار قلندرов پسی و قفو. توسط کنار شب هجومی دسته ریگرتداز. بسیار هم خوب. سید مختار عظیموف اینجا پرتابی و یوگنی گریتسینکو توپ رو داشته میگیرد. ضربه یوگنی گریتسینکو با مرکزی میدان. بختاور خورشید از توپ رو به بازی در آورد. کوشش بازیگران دسته روشن.
موفق نمی‌شود اینجا کوادرو فریمپونگ. Асилбек аз автобро бозӣ медарорад. кӯшишҳои бозигарони дар серия гардидааст. Валерий Момуназаров ҳуҷуми дасти равшан. шеридин бобоев сурати баланд ба пеш ҳаракат мекунад. дигар бура пасию ба қафо. ҳуҷуми дасти равшан идома мекунад тавассути канори рости майдон. шеридин инҷо гузашта наметавонад аз дифогари дасти регартад аст ва зуд акнун ба ҳуҷуми ҷавобӣ мегузаранд бозигарони дасти регар. фримпонг пасию ба қафо. бахтовари хуршед аз ҷои худ бармехезад. ба назар мерасад ки на чандон осеби ҷиддӣ бардошта аст. бозиро идома дода метавонад. шеридин бобоев. ҳуҷуми дасти равшан. фишор мерон акнун бозигарони дасти равшан. пас ба канори чапи майдон. ӯро дар майдон нигоҳ дошта наметавонад бахтовари хуршед. ба ҳамин тартиб мануэл тресор панни аз хати дароза тӯбро ба бозӣ хоҳад даровард. фурсат барои бозигарони дастаи равшан ва инҷо довар ба нуқтаи зарбаи пеналтӣ ишора мекунад. пеналтӣ ба дарвозаи регартад аст. хушҳолӣ мекунанд мухлисони дастаи равшан. фурсат пайдо шуд барои дастаи равшан то ҳисобро кушояд. бояд мутаваҷҷеҳ бешавем ки инҷо акнун довари асосии вохӯрӣ рустам нурматов ба нуқтаи
ضربه 11 متر اشاره میکند. بازیگری دسته روشن آینوال اولاولووا حالا خود را چندان خوب احساس میکند و ببینید که چگونه اینجا قاعده بازی را ویران کرد. کاسیم اوسومن واقعا هم اینجا قاعده بازی را ویران کرد. دیده و دانسته دفاعگری دسته رگرتداز و به همین خاطر ضربه پنالتی نیز تعیین کرده شد. اکنون یوری تیبیولو با بازیگری دسته روشن با آینوال اولاولووا رسانیده می شود. با احتمال زیاد می بینیم که از سایت دسته روشن پنالتی رو شاید شهردین بوبایف اجرا کند. اما ما در بازی که روشن مقابل دسته خوجند در دوری گذشته داشت، اونجا متوجه شده بودیم که ازبک ایتف از ضربه پنالتی استفاده کند و اونجا گل زند. و اکنون این نباید میبینیم که یا ازبک ایتف و یا شهردین بوبایف که از ضربه پنالتی اجرا خواهد کرد. ضربه را دویرجان مومینوف اینجا نه چندان از همین عملی که دفاعگری دستش داشت به نظر میرسد که راضی است. در نزدیک توپ است شهردین بوبایف، فرصت برای دسته روشن و میبینیم که اینجا دیمیتری چریشف متوجه نمیشد. اونجا ضربه که شهردین بوبایف اجرا کرده است پوشش رو گردانیده است و البته این از اون شهادت میدهد که بسیار مولای سیاساتی است. بسیار هم لحظه هیجان بخش اینجا لوبا میان میآید. توجه به شهردین بوبایف است. مانوئل تریسور نیز در خط دروازه موقعیت میگیرد. رستم نورماتوف اشاره میکند به شهردین بوبایف که درست‌تر توپ رو آنجا گذارد. در بازی گذشته نیز روشن از ضربه پنالتی استفاده کرده گل زده بود. آنجا ازبک ایتف گل زد. حالا امکان برای شهردین بوبایف. داور اجازه میدهد. شهردین بوبایف ضربه او و گل. بدون اشتباه توپ را تسلیم دروازه رگرتداز میکند و حساب 1-0 به فایده دسته روشن گشوده می شود. گل سوم شد در موسم امسال به ثمر میرساند. شهردین بوبایف در دور گذشته مقابل دسته خوجند دوبل کرده بود و اکنون امروز نیز مقابل دسته رگرتداز گل میزند و حساب 1-0 به فایده دسته شریکولا می شود. ببینید که چگونه اینجا قاعده بازی ویران کرده شد و چگونه شهردین بوبایف بدون خطا توپ را به دروازه مانوئل تریسور زد. دروازه‌بان دسته رگرتداز خود را به دیگر سمت پرتافت و کنار چپ ضربه شهردین باشد به کنار راست بود. 1-0 روشن در حساب پیش میبراید. بازی اکنون باز هم جالب‌تر خواهد شد چون که دسته رگرتداز اکنون در حضور مخلصان خود در میدان خانگی خود همه کار را خواهد کرد تا به همین گل دسته روشن پاسخ دهد. اکثر مورد وقتی که ما شاهد میگردیم، یعنی سه دوره که بازی برگزار شد، اکثر بازی در شهر دوشنبه صورت گرفتند و اونجا حتی همین گونه مخلصانی دسته ها وقتی که دستهشون رو به باخت میشد همین گونه سر و صداها نیز میکردند که آنها در میدان خانگی خود بازی نمیکنند در حضور مخلصانی که البته دستای سر مخلص البته اونجا مخلصانشون آنها رو دستگیری میکنند. نبودن مخلصان را یکی از سبب‌های ناکامی ها گفته میگذاشتند. اما میبینیم که دسته رگرتداز در میدان خود در حضور مخلصان خود اولین بازی خود را تا همین لحظه باخته است و باز هم دسته روشن فشار رو بیشتر میکند و باز هم توجه بیشتر به خط حمله است و باز هم آنها میبینیم که اینجا در حساب پیشگام هستند و این آنها رو قناعت نمیکند. آنها باز هم توجه رو به خط حمله میکنند و باز هم میخواهند که به دروازه دسته رگرتداز گل زنند. فرصتی دیگر برای دسته روشن توسط کنار راست هجوم دسته را اندازی کرده میشود. اندری مارکوویچ اینجا موفق نشد. شهردین بوبایف از پا میافتد. شهردین تجربه بازی بیرون از کشور رو نیز دارد
در لیگ برتر ایران مخصوصا و همچنین در دیگر دسته‌ها و همچنین تماشاگران عزیز ما اکثر آن بازی که حالا در لیگ اولی برگزار شده است متوجه میشیم که سرمربی تیم ملی تاجیکستان گله شکل از نیز در ورزشگاه حضور دارد، بازی را از نزدیک تماشا میکند و این هم برای بازیگران و هم برای آن نفرانی که میخواهند در تیم ملی هنر و مهارت خود را سنجند امکانی است که در میدان از خود هنر و مهارتی بالا نشان بدهند، بهترین بازی خود را به نمایش گذارند و توانند که توجه خود را البته توجه سرمربی را انیق‌ترش به خود جلب کنند. و حالا یکی از همین بازیگران اسلام ظاهروف است، بازیگری که در هیئت دسته حاصلات در دو بازی اخیر بسیار هم گل‌های زیبا را به ثمر رسانیده ایستاده است. اندک اینجا خود را بعد احساس میکند بازیگر دسته روشن سوربان غیاسوف است. این بازیگر 10 دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مونده است. حساب 0-1 به فایده دسته روشن است. مارکوویچ از توپ را به بازی می‌درآورد. از توپ به بازی درآورده می شود. پس از آنه که بازیگران دسته رگرتده از توپ را از داخل دروازه گرفتند، گرچه آنها باید فاول باشند، اما می‌بینیم که تا هنوز فاولی بازیگران دسته روشن در میدان احساس می شود. کوشش نوبتی بازیگران دسته رگرتده است توسط کنار راست میدان. عموما اگر ما به هیئت ذخیروی دسته رگرتده از متوجه شویم، اونجا عبدالله شریفوف، شرفجان صالحوف، آزادبek پنجیوف، فیروز بابیوف، شهرزاد محمدیوف و جهانگیر ارگشو هستند و با احتمال زیاد شاید در نیمه دوم بازی طاهرجان مومینوف از جهانگیر ارگشو کار گیرد. از بهترین حمله‌گر در موسم گذشته لیگ اولی، حمله‌گری که البته برای رگرتده از این موسم خیلی و خیلی هم ضرور است. پرتاب به داخل جریمه گاه فرصت برای دسته شهری تورسونزاده و اینجا یوگنی گریتسنکو میتواند که اولین شده به توپ رسد و این حالت را برطرف نماید. زود از توپ را به بازی می‌درآورند بازیگران دسته رگرتده است توسط کنار چپ میدان. کوشش بازیگران دسته شهری تورسونزاده و اینجا موفق نمی‌شود. فهم با جوزف زود از خط دروازه اکنون یوگنی گریتسنکو توپ را به بازی خواهد درآورد. باز هم بازی جالب‌تر می شود و محض بازی میان دسته رگرتده است و روشن از بازی مرکزی دور چهارم لیگ اولی هم هست. البته یکی از بازی مرکزی دور است. در این میان باز از زمره بازی مرکزی محسوم شدن حاصلات و بخش
дерби хатлон замин, дерби вилояти суд Хуҷанд дӯст тарафшанд, гарчанде ки Хуҷанд то ҳанӯз дар мавсими имсола имтиёз ба даст навардааст ва яке аз заифтарин дастаҳо то даври чаҳорум маҳсуб мешавад. даоман агар тамошобинон азиз мо ба мавсими имсола ба мавсими 34-умин чемпионати Тоҷикистон оид ба футбол милли дастаҳои Лига Олӣ назар афканем, дар оғози мавсими бисёрам бозиҳои ҷолибу диданиро дида истодем ки ин ҳам албатта аз рушду равнақи футбол дар кишвари мо шаҳодат медиҳад ки рафта рафта боз ҳам бозиҳо ҷолибтару диданитар шуда истоданд ва маҳз ҳамин аст ки ин мавсим дастаҳое ки барои даъвои қаҳрамонӣ кӯшиш карда истоданд сафашон зиёд гардида истодааст. махсусан мо ин мавсим бозиҳои хуби клуби маркази варзиши артишро дида истодем. дар оғози мавсим ҳамчунин дастаи вахш, дастаи истиқлол қаҳрамони феълӣ яке аз зумраҳои яке аз фаворитҳои асосӣ дар ин мавсим аст ва дар ин миён Равшан Рейгартадас низ бозиҳои хуби худро нишон дода истоданд. дастаи Хуҷанд ки ҳар мавсим яке аз дастаҳое буд ки таъқибкунандаи асосӣ дастаи истиқлол буд. мавсими гузашта ноиб қаҳрамон онҳо гардида буданд, аммо дар се бозие ки онҳо доштанд се бохтро ба қайд гирифтанд ва ҳоло дар зинаи охир ҳастанду ягон имтиёз надоранд. ва ҳамчунин дастаи Панҷшер ки як имтиёз дорад, онҳо бо Бахшӣ мусовӣ карданд. ин даста низ то ҳанӯз наметавонад ки ба дарвозаи рақибон гол занад. гулбук ки то ҳамин давр аз дохили дарвоза тӯб намегирифт, як бора 5 тӯбро аз дохили дарвоза берун овард дар бозии муқобили Эсхата. бибинед ки рафта рафта боз ҳам бозиҳо ҷолибтару ҳаяҷонбахш гардида истоданд. 4 дақиқаи дигар то анҷоми қисми аввали бозӣ боқӣ мондааст. мухлисони дастаи Равшанро мебинем. ҳоло яке аз бозигарони дастаи Равшан бахтовари Хуршед начандон хуб худро эҳсос мекунад ва ёрии тиббӣ ба ӯ расонида шуда истодааст. اولین ضربه کنجی در واخور امروزه با فایده دست Рейгартадас باید متوجه میشویم. پرتاب با داخلی جریمه اولین شده به تو میرسد اینجا عزیزبک ایتوف. پایده بازی را ویران میکند اینجا از سایتی دست Рейгартадас. فریدون دولتوف خوب است، بازی را ادامه داده میتواند. گلوانی الکسی توبرا خوبی بازیگرانی دسته Рейгартадас اینجا قاعده بازی ویران گردید یا نه؟ خودی بازیگران روشن اشتباه کردن اما داور اینجا به هیچ قاعده ویران کنه اشاره نمیکند. بسیار هم یک فرصتی خوب بود برای دسته Рейгартадас. بر صورت ور هست میتواند که این حالت ها رو باز هم تفتیش کند. باید متوجه میشیم که اینجا قاعده بازی واقعا ویران شده بود یا نه. اشتباه کرد بازیگر دسته روشن عبدالرحمن نازیموف و در این میان موفق نگردید بازیگر دسته Рейгартадас از همین اشتباه استفاده کند. اشاره میکنند که یاری تیبی باید به بازیگر مذکور رسانیده شود و ما از همین زاویه که حالا تکرار همین حالت رو دیدیم اونجا متوجه نشدیم که قاعده بازی ویران گردیده باشد. به هر صورت از روی اجرای ور با داور اساسی با رستم نورمتوف این حالت رو حالا شرح میدهند. و اگر واقعا هم قاعده ویران کنی باشد پس آگاهی نیز داده می شود به بازیگر دسته روشن. مخلصان را میبینیم که در ورزشگاه تلکا ارینا بازی را تماشا کرده استودند.
ورزشگاه تالکو آرینا یکی از ورزشگاه در کشور ما محسوب می‌شود که با طرح بسیار هم جالب ساخته شده است، بنیاد گردیده است و با سبزه طبیعی است. و حالا اکنون امروز رسما اولین بازی‌ها در این ورزشگاه برگزار شدند. اولین شده حاصلات و وخش بازی کردند. نتیجه مساوی 1-1 به قید گرفته شد و حالا رگرتداس باشد اولین بازی خود را در میدان خانگی در حضور مخلصان خویش برگزار کرده است و تا همین حساب 0-1 شکست خورده است. بازیگر آسیب دیده از میدان بیرون برآورده می شود و با کمک کرده است بختاوری خورشید بازیگر دسته روشن. 2 دقیقه به قسم اولی بازی علاوه کرده می شود. هیچ قاعده ویران کنه نیست. بازی اکنون از خط دروازه ادامه میکند که آن را یوگنی گریتسینکو از دروازه توپ را به بازی خواهد درآورد. مخلصان دسته رگرتداس نه چندان خوشحالند از بازی دستهشان در قسم اولی بازی، چون که نسبت به آنها دسته روشن خوبتر و بهتر بود در میدان، توانست که گل زند و شاید در نیمه دوم بازی دسته رگرتداس تواند که به بازی برگردد و نتیجه را تغییر بدهد. از حساب اداره کنی توپ در قسم اول برتری به جانب دسته روشن بود. از لحاظ ضربه ها و آن وضعیت هایی که داشتند دسته روشن نسبت به رگرتداس در قسم اول برتری هم داشت. فرصت برای دسته رگرتداس پیدا می شود، باید متوجه میشه اینجا الکای اندکی بیشتر توپ را در اختیار خویش نگاه داشت سمندر قادیروف و همین فرصتی که بود برای دسته شهری ترسونزاده از بین می رود. اگر زود با فریمپونگ پاس میداد آنجا فرصت پیدا میشد. حالا اینجا اشاره میکنند که بازیگر دسته رگرتداس قاعده بازی مقابل ویران شد. همین طور هم هست سوربون غیاسوف از پیراهن بازیگر دسته رگرتداس از پیراهن سمندر قادیروف داشته کشید. وضعیت استانداردی برای رگرتداس و باید متوجه میشویم. یوگنی گریتسینکو موقعیت میگیرد. در نزد توپ خودی بازیگری جبر دیده است سمندر قادیروف. پرتاب بعد داخلی جرمکو برطرف میکنند دفاعگران دسته روشن و صداشته که داوری بازی رستم نورمتوف از انجام قسم اول درک میدهد. بازی با حساب 1-0 به فایده روشن در قسم اول خاتمه یافت با یگانه گل شیردین بابایف از ضربه پنالتی. به تماشاچیان عزیز تنفس میکنیم و پس از چند لحظه باز به ورزشگاه تالکو آرینا برمیگردیم و یک جای قسم دوم بازی را تماشا خواهیم کرد. ما رو آنجا همراهی کنید چون که قسم دوم باز هم جالبتر و جذابتر خواهد بود.
тамошобинон азиз ба варзишгоҳи талко арена шаҳри турсунзода бармегардем ба қисми дуюми бозии миёни дастаҳои Регартадаз ва Равшан. Қисми аввали бозӣ бо ҳисоби 0-1 ба фоидаи Равшан анҷом ёфт ва он ҷо ягона голро Шеридин Бобоев аз зарбаи пеналти дар дақиқаи 32 ба самар расонид. Ва ҳоло акнун қисми дуюми бозӣ оғоз мешавад ва мебинем ки ин ҷо дар нимаи дуюми бозӣ чӣ натиҷа ба қайд гирифта хоҳад шуд. Умуман агар мо ба оморҳои қисми аввали бозӣ мутаваҷҷеҳ шавем, тамошобинони азиз, он ҷо нисбат ба дастаи Регартадаз Равшан фаъолтар буд. Онҳо бештар имкон доштанд, бештар фишор меоварданд, дар идоракунии тӯб фаъол буданд, гарчанде ки фурсатҳо барои дастаи Регартадаз ҳам буд, аммо дар ин миён имкониятҳои бештар барои дастаи Равшан буд. Ва ҳоло акнун мебинем ки дастаҳо дар нимаи дуюм чӣ натиҷаро ба қайд мегиранд. То ҳанӯз тағйирот дар ҳайати ҳарду даста ин ҷо дида намешавад ва ҳоло ин ҷо як қоидавайронкунӣ буд муқобили бозигари дастаи Регартадаз. вазъияти стандартӣ барои дастаи шаҳри Турсунзода аст. Пас аз ҳамин фурсат ки ҳоло худи бозигари ҷабрдида дар назди тӯб аст, Асилбек Темиров, мо боз ба ҳайати дастаҳо дар оғози қисми дуюм мутаваҷҷеҳ хоҳем шуд. Партоб ба дохили ҷаримагоҳ бартараф мекунад Бахтовари Хуршед, дифоъгари дастаи Равшан. дуюмин зарбаи кунҷӣ ба фоидаи дастаи Регартадаз. бо бозигузори тӯбабозӣ дароварда мешавад Темиров. инҷо муваффақ намегардад бозигари дастаи Регартадаз. биёед ба ҳайати дастаҳо дар нимаи дуюми бозӣ мутаваҷҷеҳ мешавем, тамошобинони азиз, ва аз ҳайати дастаи мизбон дастаи Регартадаз оғоз мекунем. дар хатти дарвоза Мануэл Тресор рақами 33, дигар бозигарон рақами 4 Бахтиёр Қаландаров, капитани даста рақами 5 Қасим Осуман, 8 Саид Мухтор Азимов, 9 Фримпонг Квадво, 11 Фаридун Давлатов, 13 Нозим Бобоҷонов, 22 Самандар Қодиров, 27 Далер Имомназаров, 44 Фаёнба Ҷозеф ва 66 Асилбек Темиров. сармураббии дастаи Регартадаз Тоирҷон Муминов аст. ҳайати дастаи Равшан чунин аст. дар дарвоза рақами 55 Евгений Гриценко, дигар бозигарон рақами 8 Абдураҳмон Нозимов, 9 Азизбек Аетов, 11 Шодиҷон Муродов, 14 Бахтовари Хуршед, 21 Шеридин Бобоев, 23 Алиҷон Кароматуллозода, 25 Олаулува Аянвале, 26 Андрей Маркович, 74 Сорбон Ғиёсов, 98 Алексей Геловани. сармураббии даста бошад Дмитрий Черишев аст. Бахтовари Хуршед аз автобро ба бозӣ медарорад. бартараф мекунанд дифоъгарони дастаи Регартадаз. дигар бора бо тӯб аст Бахтовар. фишор меоранд бозигарони дастаи Регартадаз. аз аут Темиров тӯбро ба бозӣ даровард аз ҳайати дастаи шаҳри Турсунзода. дастгири мухлисон бештар мешавад. бо тӯбанд бозигарони дастаи Равшан. пас ба қафо фишор меоранд бозигарони дастаи шаҳри Турсунзода. Евгений Гриценко, кӯшишҳои Квадро Фримпонг баҳри ба даст овардани тӯб. Аетов аз пои афтид садоштаки довари бозӣ Рустам Нурматов низ инҷо баланд мешавад ки қоидаи бозӣ вайрон шудааст. Мануэл Тресор, Бахтиёр Қаландаров, бисёрам хуб аз ҳамлагари дастаи Равшан гузашт. пасиу ба Квадво Фримпонг муваффақ намешавад Асилбек Темиров.
توپ در اختیار بازیگران دسته روشن است. زود به هجوم میگذارند. اینجا اکنون اندکم دسته خود را درست درک نکرد. شریدین بابویف توسط کنار چپ هجوم دسته ریگارتاد است. متوجه میشیم به همین هجوم متالورچیانی شهری ترسونزاده. و اینجا اکنون برطرف میکنند دفاعگران دسته روشن. ضربه کنجی به فایده دسته ریگارتاد است که این سومین ضربه کنجی آنها است. دسته روشن تو هنوز ضربه کنجی اجرا نکرده است. دلر امام نظرов از کنار چپ میدان توپ را به بازی می‌دارد. پرتاب دلر به داخل جریمه‌گاه و اینجا گرچه که فرصت بود برای بازیگران ریگر، اما بالاتر از دروازه تو میدان را ترک می‌کند. بختیار قلندرов، اسیلبек تمیروف. کوشش بازیگران دسته ریگارتاد از فریدون، پسی و با کواد و فریمپونگ به قفا با تمیروف. اینجا اکنون هایتوف میتواند که این حالت را برطرف کند. کوشش نوبتی دسته ریگارتاد است. هجوم دسته روشن توپ را داشته میگیرد مانوئل ترسور. هجوم دسته ریگارتاد است و اینجا برطرف میکنند دفاعگران دسته روشن. بختاور موفق نگردید در همین فرصت. فیامبر جوزف لاسه برداشته است. فیامبر جوزف مصیبش جدی به نظر میرسد. باید متوجه میشیم به همین حالت اکنون. اگون قاعده ویران کنی نیست و بختاور خورشید از توپ را به بازی می‌دارد. نه چندان چهره بولیده دارد تویرجل مومینوف، سرمربی دسته ریگارتاد است. موسم گذشته ریگارتاد است با زیندین رحیموف و بسیار یک موسم خوب داشت.
حالا که از بازیگران دسته روشن خود را خوب احساس نمی کند. این علی جان کرامت الله زاده است. آمادگی می‌بیند بهری به میدان برآمدن جهانگیر ارگاشف، بهترین حمله‌گر سال 2024 در لیگ اولی که این موسم به هیئت دسته ریگارتاداز از اسخط گذشت. از اوت به بازی درآورده می شود از جانب اسلبک تمیروف. به جایی که به میدان میبرد جهانگیر ارگاشف در خط حمله و احتمال زیاد سمندر قادیروف را عوض خواهد کرد که نچندان فاول است در خط حمله از هیئت دسته ریگارتاداز. نسبت به او فاولتر کوادو فریمپونگ را در میدان میبینیم. همچنین از هیئت دسته ریگارتاداز نچندان فاول تا همین لحظه نوزیم بوبوجانوف را دیده ایستادیم. این بازیگر موسم گذشته در هیئت دسته روشن بود و حالا مقابل سابق دسته خود بازی کرده ایستاده است. تغییرات در هیئت دسته ریگارتاداز انجام داده می شود. و جای سمندر قادیروف وارد میدان می شود شیرزاد محمدیف. جهانگیر ارگاشف باشد نوزیم بوبوجانوف را عوض می کند. دو تغییرات انجام میدهد توهرجان مومینوف. در هیئت روشن باشد تا هنوز تغییرات نیست و در کرسی احتیاطی این دسته حالا هستند حسن علی بویزاده، انتوی اسماعیل، محسن عبدالغفورов، حسین علی بویزاده. دو بازیگر جوانی که آخرین بازیگرانی هستند که به هیئت روشن همراه شده بودند. شهریار عنایت الله، کامران ترسونوف و امین جان سفرов. حالا یکی از بازیگران دسته روشن در مرکز میدان چنان خوب خود را احساس کرده است. دعوی بازیگران به داور نیز بیشتر می شود. بختیار خلندروف کاپیتان دسته ریگارتاداز اینجا اندکی عصبانی می شود. کارت زرد به بختیار خلندروف از جانب رستم نورماتوف. اولین کارت زرد در بخور امروزه. و باید متوجه بشیم که اینجا چی حالت رخ داد. اینجا اکنون باز هم بازیگران دسته ریگارتاداز میگویند که اینجا با کتف بازی کردند. داور باشد اشاره میکند که بازی دومای یابد و بختیار خلندروف کاپیتان دسته ریگارتاداز باشد کارت زرد گرفت.
از موسم آینده سر کرده دیگر طبق قانون‌های نوی فوتبال که از جانب فیفا تصدیق شدند تنها در همین گونه حالت‌های بحثناک از دستا کاپیتان ها به نزد داور آمده میتوانند که همان حالت را بررسی کنند و خلاص. دیگر بازیگران اگر دخالت کردند پس به آنها آگاهی نشان داده می شود. پایده بازی بیرون کرده شد از جانب بازیگر دسته روشن گلوانی الکسی. پس از تغییراتی که تویرجان مومینوف انجام داد اندک بازی دسته ریگارتادا از رنگ دیگر میگیرد. تیمیروف برای خوبی بازیگران دسته روشن. از سایت دسته ریگارتادا از این موسم بازیگران خارجی دروازه‌بان پانی مانوئل از کشور کامرون است، همچنین اسیلبک تیمیروف از ازبکستان، کاسیم اوسومان از گانا، فیومبا جوزف و اتسام دیوید نیز از کامرون هستند با همراهی کوادو فریمپونگ که کوادو فریمپونگ همین هموطنانش را البته راهنمایی کرده است و به ریگارتادا از بیایند که این بازیگر موسم گذشته در هیئت دسته ریگارتادا بود. از سایت روشن باشد بازیگران خارجی یوگنی گریتسنکو و الکسی گلوانی از با همراهی اندری مارکویچ از اوکراین هستند. اولو و اوچتونده از نیگریا، از کامرون اودری یولا و از گانا باشد اسماعیل انتوی. بازیگران خارجی دسته روشن در این موسم. مارکویچ از توپ را به بازی می‌دارد. از توپ به بازی درآورده می شود به فایده دسته روشن است. فریمپونگ اینجا سرعت افزایی داشت اما موفق نگردید. زودرگاه شفازه توپ را به بازی می‌دارد. کوادو فریمپونگ کوشش بازیگرانی دسته ریگارتادا است. اینجا موفق نمی شود. اکنون سید مختار عظیموف. اشاره می شود که خواهده بازی را ویران کردند بازیگرانی دسته روشن. مقابل
фаридун давлатов қоидабузӣ вайрон карда шуд аз ҷониби геловани алексей. зарбаи ҷаримавӣ ба фоидаи дастаи Регартадас бояд мутаваҷҷеҳ мешавем. довар иҷоза медиҳад. партоб ба дохили ҷаримагоҳ, начандон партоби хуб буд ва ба ҳамин тартиб бозигарони равшан метавонанд ки тӯбро зада аз нимаи аз ҷаримагоҳи худ ба нимаи майдони рақиб равон кунанд. бахтовар ҳуҷуми дастаи Регартадас тавассути канори чап фаридун давлатов партоби ба дохили ҷаримагоҳ ва инҷо бартараф мекунад алиҷон кароматуллозода. кӯшишои навбати Эргашев пасиюба қафо. фурсат барои дастаи Регартадас ҳанӯзам ҳаст. Асилбек Темиров инҷо бисёрам хуб бозӣ мекунад Шерзод Маҳамадиев. вазъияти стандартӣ барои бозигарони дастаи Регартадас. бояд мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна инҷо қоидаи бозӣ вайрон карда шуд муқобили Шерзод Маҳамадиев. асабӣ ҳастанд бозигарони дастаи Регартадас пас аз ҳамин қоида вайронкуние ки бозигарони дастаи равшан муқобили онҳо доранд. Евгений Гриценко мавқеият мегирад. фурсат бошад барои бозигарони дастаи Регартадас аст. бояд мутаваҷҷеҳ мешавем. масофа наздик аст. далери Мумназаров дар назди тӯб аст. товар иҷоза медиҳад ва инҷо акнун зарба мустақим иҷро карда мешавад ки бидуни натиҷа аст. метавонист ки партоб кунад ба ҷониби ҳамдастаҳо, аммо чунин накард. евгений Гриценко аз хати дарвоза тӯбро ба бозӣ медарорад. Партиздар инҷо Рустам Нурматов аз ҷаби хеш берун кардааст ва ба Евгений Гриценко нишон медиҳад ба хотири он ки тӯбро дертар ба бозӣ медарорад. Дюймен Партиздар дар вохири имрӯза ҳуҷуми дастаи равшан тавассути канори чап Бахтиёр Қаландаров бартараф мекунад. Шеридин инҷо бисёрам наздик буд ки як иштибоҳро анҷом бидиҳад Бахтиёр Қаландаров ва дар чунин ҳолатҳо чусту чолок буд ва зуд тӯбро зада аз дохили ҷаримагоҳ берун кард. Мануэл Тресор Давлатов кӯшиши навбатии бозигарони дастаи Регартадас.
توسط کنار چپ هجوم دسته شهر ترسونزاده بدون نتیجه است. در همین واقعه خوب بازی کرده ایستاده است فریدالدولتوف، کوشش کرده ایستاده است، جد و تلاش دارد، اما تا هنوز موفق نمیشوند بازیگران دسته ریگرتاد است. اما در قسم دوم نسبت به دسته روشن آنها در میدان خوبتر و بهتر بازی کرده ایستاده. کوشش نوبتی دسته شهر ترسونزاده، اسیلبک تیمیروف، فرصت پیدا می شود برای دسته ریگرتاد است. پرتاب بعد داخل جریمه گاه و اینجا بدون نتیجه. تلاش کرد کوادو فریمپونگ اما موفق نگردید. یوگنی گریتسینکو علاقه یک کارت سرخ گرفته بود در بازی دوره اول مقابل سرافشان. امروز باشد کارت زرد میگیرد و اگر همین گونه نغمه‌هایش باشد شاید باز دوباره به آگاهی نشان بدهد. حالا اینجا یکی از بازیگران دسته ریگرتاد است، جهانگیر ارگاشف، نچندان خوب خود را احساس میکند. در این میان بختیار خورشید نیز نچندان حالی خوب دارد. یاری طبی رسانیده می شود به جهانگیر ارگاشف. بسیار هم خسته به نظر می رسند بازیگران دسته ریگرتاد است، مخصوصا جهانگیر ارگاشف که در قسم دوم وارد میدان شد. کارگردان حالا اکنون مخلصان دسته روشن را به ما و شما نشان میدهند که امروز شماره زیادی آنها به ورزشگاه تالکو آرینا آمدند برای دستگیری دستهشان و گفتیم که ورزشگاه دسته روشن نیز برای قبول بازی ها حالا آماده شده است و شاید در دورهای بعدی دسته روشن بازی خود را در حضور مخلصان خویش برگزار کند. یوگنی گریتسینکو ضربه به مرکزی میدان. زود از اوتو را با بازی می‌دارد شهرزاد. فریمپونگ کوشش نوبتی بازیگران دسته ریگرتاد است توسط کنار راست و اینجا اکنون درست هم دیگر را درک نمی‌کنند بازیگران دسته ریگر، مخصوصا شهرزاد و جوزف اومبا. از اوتو به بازی در آورده می شود. فریمپونگ گریتسینکو توپ را داشته میگیرد.
ҳуҷуми дастаи равшан инҷо қатъ мегардад. توپ درستتر به سمت شیرالدین بابایف پاس داده نشد. شهرزاد محمدیف در کنار راست بسیار هم فعال است و بیشتر مورد حالا در دقیقه آخر مشاهده کرده استودیم که بازیگران دسته ریگارتادا است توسط کنار راست هجوم‌های خویش را راه اندازی کرده استودند. زود بختیار قلندرов از اوت توپ را به بازی می‌دارد. فرصت برای فریمپونگ اینجا اکنون توپ را داشته میگیرد یوگنی گریتسنکو و بسیار هم خوب بازی کردن در همین حالت دفاعگران دسته روشن. 15 دقیقه دیگر تا انجام وقت اساسی باقی مانده است. اسیلبک تمیروف فشار بیشتر می شود از جانب بازیگران دسته روشن. کوشش بازیگران ریگارتادا باشد ادامه دارد بهره برابر کردن حساب اما تا هنوز موفق نمی شوند. بسیار هم خوب هجوم دسته ریگارد توسط کنار چپ فریدون عادلوف. فریدون دولتوف اینجا اکنون از اوت توپ را به بازی خواهد درآورد. دوباره اشاره میکند که تغییرات انجام داده می شود از سایت دسته ریگارتادا است. بازیگر تحت رقم 7 ورود میدان می شود. شرفجان صالح و کوادو فریمپونگ که در میدان فعال بود تو عوض کرده می شود. توجه خودی کوادو فریمپونگ نیز از این تغییرات هیچ انتظاری نداشت که او را عوض میکنند چون که در میدان فعال بازی کرده است بود. و میبینیم که اکنون شرفجان صالحوف پس از به میدان برآمدنش تا کدام اندازه میتواند به ریگارتادا از کمک خویش را رساند. یوگنی گریتسنکو از خط دروازه توپ را به بازی می‌دارد. کوشش بازیگران دسته روشن توسط کنار راست میدان شیرالدین بابایف بسیار هم سرعتی بلند دارد. پس به داخل جریمه‌گاه تمیروف برطرف میکند و ضربه کنجی به فایده دسته روشن. اولین ضربه کنجی برای تیم شهری کولاب خواهد بود. تا این زمان تنها 3 ضربه کنجی به فایده دسته شهری تورسونزاده بود. از کنار راست میدان از ضربه کنجی توپ را به بازی خواهد درآورد گلوانی الکسی. پرتاب به داخل جریمه‌گاه فریدون دولتوف اینجا همین حالت را برطرف میکند. زود به هجوم میگذارند بازیگران دسته ریگارتادا است. گریتسنکو اکنون اینجا برطرف میکنند بازیگران روشن. توپ هنوزم در اختیار بازیگران ریگار است. عظیموف پسی به کناری راست به سمت بختیار قلندرov اما توپ را در میدان نگاه داشته نمیتواند کاپیتان دسته ریگار. اولین تغییرات در هیئت دسته روشن هم انجام داده می شود. امیرجان سفروف آماده است که به میدان برآید. این بازیگر در یک چند بازی اشتراک نداشت بنابر سبب سلبی صلاحیت که در موسم گذشته کارت سرخ گرفته بود و اکنون در میدان عوض میکند عزیزبک حیاتوف را.
4 тағйирот дар ҳайати Регатадас ва 1 тағйирот дар ҳайати дастаи Равшан ҳоло акнун анҷом дода шуд. Эргашев фурсат барои бозигарони Регатадас. Азимов васиё ба канори рост. Солеҳов муваффақ намегардад инҷо. фишор бештар мешавад аз ҷониби дастаи Шаҳри Турсунзода. партоб ба дохили ҷаримагоҳ. фурсат ҳаст барои дастаи Регар. як зарбаи дигар ва баландтар акнун. Фаридун Давлатов бисёрам хуб бозӣ кард дар ҳамин ҳолат ва баъдан зарбае ки буд баландтар аз дарвозаи Евгений Гриценко майдонро тарк намуд. тағйироти панҷум дар ҳайати дастаи Регатадас. аз майдон гирифта мешавад Далери Мумназаров ва ба ҷои вориди майдон мешавад Абдулло Шарипов. Абдулло Шарипов мавсими гузашта дар ҳайати дастаи клуби марказии варзиши Артиш буд ва ин мавсим ба сафи Регатадас ҳамроҳ шудааст. ҳисоб 0-1 ба фоидаи Равшан бо ягона голе ки Шеридин Бобоев дар дақиқаи 32-уми бозӣ аз зарбаи пеналти дошт. ҳоло дастаи Шаҳри Кӯлоб дар ҳисоб пешгом аст. даҳаи охири бозӣ ҳам шурӯъ мешавад. Регатадас дар аввалин бозии худ дар майдони хонагӣ ҳоло рӯ ба бохт аст. дар даври оянда, дар даври панҷум, тамошобинони азиз, дастаи Регатадас рӯзи 12 апрел дар сафар бо Иста Равшан бозӣ мекунад ки он ҷо бозӣ дар майдони хонагии дастаи Иста Равшан баргузор хоҳад шуд. нофаҳмӣ миёни бозигарони Равшан ва Регатадас инҷо ба миён меояд. миёни Асилбек Темиров ва ҳамчунин Аянвале Олаулова. рустам Нурматов ҳар ду бозигарро ба назди худ мехонад. дастаи Равшан бошад, тамошобинони азиз, дар даври баъдӣ бо ҳосилоти Фархор бозӣ мекунад. рӯзи 13 апрел дерби минтақаи Кӯлоб онҷо хоҳад буд. ҳам Регатадас, ҳам Равшан, тамошобинони азиз, дар се бозие ки доштанд, онҷо ҳар ду даста як ғалаба, як мусовӣ, як бохтӣ доранд. ва дастае ки имрӯз ғалаба ё мусовӣ ва ё натиҷаеро ба қайд мегирад, пас ин метавонад ки мавқеи дастаро ки ҳоло ҳар ду даста мутаносибанд дар зинаҳои ҳафтум ҳаштум ҳастанд, мавқеи дастаро тағйир бидиҳад. ва агар ҳоло ки Равшан бо ҳисоби 1-0 пирӯзӣ ба даст оварда истодааст, соҳиби 3 имтиёз хоҳад шуд ва мавқеашро дар ҷадвали мусобиқа боз ҳам боло хоҳад бурд. як бора ба зини чаҳорум мебаранд. кӯшиши навбатии бозигарони дастаи Равшан бидуни натиҷа аст. Асилбек тӯбро зада ба хати ҳамла мепартояд. кӯшиши бозигарони дастаи Регатадас бидуни натиҷа аст инҷо. як партоби дигар ба хати ҳамла аз ҷониби Солеҳов буд. фурсат ҳаст барои дастаи Регатадас дар ҳамбарҳами дар дохили ҷаримагоҳи дастаи Равшан. Давлатов ва инҷо касе нест ки аз ҳамин пасти Фаридун Давлатов истифода кунад. ҳуҷуми дастаи Равшан ба танҳоӣ кӯшиш карда истодааст Аянвале Олаулова. ва инҷо муваффақ намешавад ҳамлагари дастаи Равшан. оса мебардорад инҷо Асилбек Темиров.
بازی ادامه می‌یابد. 5 دقیقه دیگر باقی مانده است تا انجام وقت اساسی بازی. امیرجان سفرов از توپ را به بازی می‌دارد از سمت دسته روشن. فرصت پیدا می‌شود برای دسته روشن. پرتاب به داخل جریمه گل. فرصت از ضربه و گل. حساب 2-0 روشن اکنون در حساب باز هم به پیش می‌براید و شریدین بوبویف گل دومش را در واخر امروز به ثمر می‌رساند و دوبل می‌کند. فکر می‌کنم اکنون این نقطه نهایی در واخر امروز خواهد بود. ببینید که چگونه امیرجان سفرов از توپ را به بازی درآورد. بسیار هم یک پرتابی خوب از جانب شادی مرادوف به سمت شریدین بوبویف انجام داده شد و شریدین توانست که توپ را به دروازه مانوئل تریسار کند. 2-0. امروز ریگارتاداز عموما به خود مانند نیست. ببینید که چگونه پرتاب از جانب مرادوف بود و چگونه شریدین بوبویف توانست که بدون مشکلی توپ را به دروازه ریگارتاداز زند. اونجا با شریدین بوبویف مقاومت کرده ایستاده بود شهرزاد محمدیف. و ببینید که شریدین بوبویف در بازی گذشته مقابل خوجند دوبل کرد. امروز نیز دوبل میکند و حالا از میدان گرفته میشود. مؤلف 2 گلی دسته روشن و به جای وارد میدان میشود شهریار عنایت الله. مخلصان دسته ریگارتاداز 1-1 ورزشگاه را ترک میکنند و امروز شاید آنها از دسته خود چنین نتیجه را انتظار نبودند. حالا اکنون با 2 گلی که امروز به ثمر رسانید شریدین بوبویف با جمع 2 گلی که در بازی با خوجند داشت با 4 گل در فهرست بهترین نشانزنها در زینه اول موقع میگیرد. پس از شریدین بوبویف منوشهر جلیلوف 3 گل دارد. شهباز حبیبوف از سایت کلوب مرکزی ورزش ارتش 3 گل دارد. نوریدین همراقلوف 3 گل دارد. در این میان بازیگرانی که 2 گل دارند باز یک چند بازیگران دیگر هستند. عبدوحمیدوف اسانته، بیلانوک، عزیزبek دلیف، لوکاس، آجتونده، تورخانوف، زریپوف و زویروف. یبگنی گریسینکو از خط دروازه توپ را به بازی می‌دارد. مخلصان دسته ریگارتاداز باشد 1-1 ورزشگاه را ترک کرده ایستادند. اکنون این باخت اگر ریگارتاداز به باخت متوجه شود در همین بازی پس باخت دوی میانها خواهد بود. از استقلال با حساب 2-1 شکست خورده بودند. اکنون حالا از روشن با حساب 0-2 در خانه در حضور مخلصان خویش مغلوب شده ایستادند. برای دسته روشن باشد اکنون این دویمین غلبه پای هم خواهد بود چون که در بازی دوره اول و دوم آنها با دسته روشن مساوی کرده از اسقاط شکست خورده بودند. فشار میران بازیگران دسته روشن. توپ را به خوبی بازیگران ریگارتاداز بود و اینجا توپ زد از میدان بیرون کرده می شود. 1 دقیقه دیگر تا انجام وقت اساسی بازی باقی مانده است. از سایت دسته روشن به میدان میبارد بازیگر تحت رقم 17 محسن جان عبدوغفوروف. و در میدان عوض میکند محسن جان عبدوغفوروف. اولاولو و آیان والرو. در قسم اول 2 دقیقه زم کرده بودند داوران و می‌بینیم که به وقت اساسی بازی چند دقیقه زم کرده میشد. فکر میکنم نسبت به قسم اول به وقت اساسی بازی بیشتر دقیقه زم خواهد شد چون که اون حالتایی که در قسم دوم بودند بیشتر وقت کشال یافته بود.
کوشش بازیگرانی دسته رگرتاده است. ضربه کنجی چهارم اکنون کار کرده می شود به فایده دسته شهری ترسونزاده. 4 دقیقه و وقت اساسی بازی ضم کرده می شود و می بینیم که در این 4 دقیقه بازیگرانی دسته رگرتاده است در میدان چیکار خواهند کرد. از نو ضربه کنجی اجرا کرده می شود. داور اجازه می دهد. پرتاب به داخل جریمه گل برطرف می کند اینجا دفاعگری دسته روشن. بختیار قلندرов. کوشش نوبتی دسته شهری ترسونزاده. اختاوری خورشیدی نوبت باز برطرف می کند. سفروف. بسیار هم خوب اکنون از همین فشاری دسته رقیب رها می‌یابند بازیگرانی دسته روشن. در دور پنجم تماشابینان عزیز دسته رگرتاده از روز 12 اپریل در سفر با ایست روشن بازی می‌کند. روشن باشد روز 13 اپریل در خانه با حاصلات فرخور. در دور ششم رگرتاده از با اسخط بازی می‌کند روز 18 اپریل در میدان خانگی در تالکو آرینا. روشن باشد روز 19 اپریل در سفر با پنچیر بازی خواهد کرد و اینها هستند بازی هر دو دسته در ماه اپریل. در ماه مای باشد در دور هفتم دسته رگرتاده است تماشابینان عزیز با تیم خوجند در سفر روز 4 مای بازی میکند. روشن باشد با کلوب مرکزی ورزش ارتش در همین روز در خانه بازی میکند. در دور هشتم در ماه مای دسته رگرتاده از با هولبوک بازی میکند. روز 11 مای روشن باشد با بخشی. روز 10 مای و در این میان در دور نهم دسته روشن با استقلال بازی میکند. روز 17 مای رگرتاده باشد با حاصلات. روز 18 مای و در دور دهم آخرین بازی دسته در ماه مای خواهد بود که آنجا روشن با وخش روز 24 مای بازی میکند. رگرتاده باشد با پنچیر روز 28 مای. اینا هستند بازی دسته در ماه اپریل و در ماه مای. گلوان الکسی کوشش نوبتی بازیگران دسته روشن گرچه که در حساب آنها با تفاوتی 2 توپ پیشگام هستند باز هم فشار را بیشتر اینجا ادامه داده ایستادند و حالا در جدول آنلاینی باشد دسته روشن با کسب 7 امتیاز در زینه چهارم است. دسته رگرتاده باشد با 4 امتیاز در زینه هشتم باقی میماند. پگاه بازی دیگر تماشابینان عزیز برگزار می‌گردد که آنجا خوجند با ایست روشن دربی ولایت سوخت است و همچنین پنچیر با استقلال. با همین بازی دور چهارم در لیگ اولی خاتمه می‌یابد. بازی دور پنجم باشد روز 11 12 و 13 اپریل صورت می‌گیرند. آخرین دقیقه اعلام نموده داور به وقت اساسی جریان دارد. کوشش بازیگران دسته رگرتاده از بدون نتیجه است. امیرجان سفروف هجوم دسته روشن بیاد متوجه میشیم به همین هجوم دسته شهری کلوب. بسیار هم خوب فرصت هست برای آنها و اینجا پس نمیدهد. اکنون شادی مرادوف میتوانست که به این سمت به هم دسته خود پس بدهد اما چنین نکرد. توسط کنار چپ کوشش نوبتی بازیگران دسته رگرتاده است. آنها کوشش کرده استران که حداقل یک گلی شرمشکن را امروز در حضور مخلصان خویش به ثمر رسانند اما وقت به آخر رسیده ایستاده است و تمام. رستم نورمتوف صدای شکش را از انجام بازی دور چهارم این دسته رگرتاده است و روشن بلند میکند. روشن با دوبل شریدین بابویف توانست که رگرتاده را در میدان خانگی خود در حضور مخلصان خویش شکست بدهد و این اولین باخت رگرتاده در میدان خانگی در حضور مخلصان خویش است. در همینجا گزارش مستقیم خویش را در ورزشگاه تالکو آرینا به انجام رسانیم. با شما بودم من شارع فریدون سفرزاده. شریدین بابویف بهترین بازیگری و خوری دونیسته می شود. سلامت و سربلند و دوستداری فوتبال ببینید. خیر.